ہاں مارکا، ݙیہدے پیو۔ بس میں آکھیا ذرا اڄ ٹر پھیری کروں تے تہاݙے نال ڳالھیں باتیں وی کروں ودے۔ ایویں ڳالھیں ٻٹائی لائی رہوں تے تہاکوں فصلاں ہی ݙکھالوں ودے۔ اے ݙیکھو، اے فصل ڈھٹھی ہے جیویں۔ اے۔ ہاں، میں آکھیا اڄ ٹر تے ڳالھیں ٻٹاں ماروں، ٹائم گزاروں اڄ۔ ہاں، نکمے لوگ ہیں، ٻیا تاں کوئی کم کائنی رہ ڳیا۔ بس سویر نال ذرا قدرتی مناظر ہی ݙٹھے، گپ شپ ہی کیتی، اکھیں ٹھریاں، ساول ݙٹھی۔ ہاں، دید کمزور ہووے نا سئیں، ڈاکٹر ݙسیندن سویر نال اٹھی کے ساول دو ݙیکھو، دید تیز تھی ویندی ہے بندے دی۔ ہاں، اے سارا ساݙا وسیب ہے، سرائیکی وسیب، سوہݨا وسیب، سچا وسیب، سادہ وسیب، خوشحال وسیب۔ ہاں، بس قابضین دے قبضے اچ ہے نا سئیں۔ قابضین او ہن جیڑھے ناانصافیاں کریندے پن سئیں۔ ظلم، زیادتی، جبر دی حکومت، اے ظلم ہے۔ اگر امن، انصاف شروع تھی ونڄے نا سئیں، پاکستان جھاں ٻیا ملک کائنی۔ پاکستان جھاں زرخیز، پاکستان جھاں شاداب، پاکستان جھاں سوہݨا ملک کتھائیں کائنی۔ اگر امین لوگیں دے ہتھے آ ونڄے تاں، اگر خائن لوگیں دے ہتھ آ ونڄے تاں سونا ہی لوہا بݨ ویندے سئیں۔ اگر امین لوگیں دے ہتھ ہووے تاں لوہے کنوں سونے دا کم گھندن، کیوں جو انہاں دے وچ احساس ہوندے، محبت ہوندی ہے، غریبیں دی ڳالھ بات ہوندی ہے، غریبیں دا احساس ہوندے، مریضیں دا، صحت دا، انسان دے بنیادی سہولتیں دو ݙیہدن۔ لیکن اتھاں کجھ کائنی گدا۔ ہاں، جیندی وجہ توں اے مسائل ہن سارے۔ بس اے کݨک ݙیہدے پئے مارکا، اے ذرا ڈھہ ڳئی ہے شجری۔ ہاں، بس دعا کرو اللہ تعالیٰ انہاں کوں راضی کرے، اللہ تعالیٰ انہاں دا گھاٹا پورا کرے سئیں۔ اے ڈھہ ڳئی ہے، باقی اللہ مہربانی کرے سئیں، انشاءاللہ او کارساز ہے سئیں، او راضی کر سڳدے، اوندے اڳوں کوئی دیر ہی کائنی۔ ہاں، ایہا ݙیہدے پیو ذرا، ایہا ڈھٹھی پئی ہے کݨک۔ اللہ وارث ہے، اللہ وارث ہے، روزی ہوں ݙیوݨی ہے۔ بندے دے وس کائنی، بندے دے وس توں پریں دی ڳالھ ہے۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ جی وہ ہو۔ تساں سݨویسو کوئی اپݨا حال حویلا۔ ہاں، زمان پارک تے دھوم دھڑاکے سݨدے کھڑے ہوسو۔ ہاں، شیر دا پتر بابا جیلے ویندے ایویں شہراں دے شہر کٹھے رلا کے ویندے۔ اے ہے لوکیں دی محبت، اے ہے سچ دی طاقت، اے ہے اوندے احساس۔ ہاں، اے کیوں جو اوندی ہر ڳالھ ایویں لڳدی ہے جیویں او ساݙی ڳالھ، غریبیں دی ڳالھ کریندا کھڑا ہووے۔ او ڳالھ کوں کیویں لوک نہ سݨن یار؟ لوک ڳالھ تے کائنی۔ ہاں، طاقتور حلقے توں تاں اپݨا مفاد چاہندن نا۔ عوام ہے جیڑھی نا سئیں، او صرف اور صرف عزت چاہندی ہے، وقار چاہندی ہے، احساس چاہندی ہے۔ ٻیا انہیں کجھ دی ضرورت نہیں ہوندی رہندی۔ ہاں، اے گودا ساݙا نہری نظام ہی وے، اے ݙیہدے پیو۔ ہاں، اے ایندی حالت ہی وے۔ کیا اے فصلاں پلیسی، جیویں گندا نالا ویندا پیا ہووے، اے نہر ہی وے ساری۔ آہا، محکمہ انہار زندہ باد ہے۔ ملک کوں خوشحال کر ݙتے نے گدا۔ ہاں، ملک کوں کجھ ضرورت نہیں رہ ڳئی۔ محکمہ انہار نے او کم کر ݙتے، دھو دھڑاک گھت ݙتی۔ سارا سبزہ، ہر شے ہنیں دی مرہون منت ہے گدا۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ چلو، اللہ وارث ہے سئیں، گزارݨی ہے۔ ٻیا خوش باش ہو۔ بس اساں اے ویڈیو پوری کر گھنوں۔ بس چھٹی ݙیندے پئے پچھے تہاکوں انشاءاللہ۔ والسلام سئیں۔ تے ڄلوں پئے، مہربانی، میں آندا پیا ہولے ہولے۔ بس جوان آ ڳئے سئیں، او سلام مریندا پیا بھئی آؤ ڄلو۔ اساں کہ بس اساں ذرا ایویں ٻبکی تے ودے ہیں، ٹردے پھردے سویر نال۔ جوان گپ شپ لئی ودے ہیں، مارکے نال مناظر ہی ݙیہدے ودے ہیں۔ جیوو ہووو، مہربانی سئیں۔